السلام علیکم۔ لیہ دے مشہور ٹک ٹاکر یوٹیوبر مہک شہزادی تے انہاں دے بھائی دا ایکسیڈنٹ تھی ڳئے، روڈ حادثہ تھئے۔ اللہ پاک دا کرم ہے، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ او محفوظ ہے، انہاں دی جان، کوئی جانی نقصان نہیں پیش آیا۔ تے او ویندے پئے ہن سیالکوٹ دے مشہور یوٹیوبر زوہیب پینڈو دی شادی دے اتے، تے او انہاں دی شادی دے اتے انوائٹڈ ہن پئے۔ تے او رستے دے وچ ویندے پئے ہن، ویندے ہوئے انہاں دا حادثہ تھئے۔ تے اللہ پاک دا شکر ہے، او ٹھیک ٹھاک مطلب ہن پئے، زیادہ کوئی نقصان نہیں تھیا۔ زوہیب پینڈو دی شادی دے اتے ویندے پئے ہن تے راستے دے وچ اے پیش آئے حادثہ۔ تے سوشل میڈیا دے اتے ٻہوں ہی گردش کریندی پئی خبر کہ جھوٹ ہے سچ ہے، اے 100% سچ ہے پئی خبر۔ تے او شادی دے اتے ویندے پئے ہن، انہاں دا حادثہ پیش آئے۔ تے اللہ پاک دا کرم ہے کہ انہاں کوں کوئی جانی نقصان پیش نہیں آیا۔ انہاں دے کافی فینز ہن، چاہوݨ والے، کہ او سرچاں کریندے پئے ہوسن۔ اس واسطے میں ویڈیو بݨا کے تہاکوں کلیئر کریندا پیاں۔ تے انہاں کیتے دعا کریسو، اللہ پاک انہاں کوں اچھی زندگی، اچھی صحت والی زندگی ݙیوے تے او جلد از جلد صحت یاب تھی ونڄن۔ تے ایں ویڈیو دے نال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔